ساکوں ونڄیندا پئے، ساکوں رلیندا پئے، رل ڳئے تاں کہیں وی نی ڳولݨا، ڳولݨا، ڳولݨا۔ منیر لغاری کا تعلق بستی کلروالا سے تھا۔ آپ 1982 میں امیر محمد لغاری کے گھر پیدا ہوئے۔ مڈل تک تعلیم چھٹہ لغاری سے حاصل کی۔ آپ نے گلوکاری کا باقاعدہ آغاز 2005 سے کیا۔ تیکوں وی پووے خبر کیویں دل ݙکھیندا ہے، کیویں کہیں یار دا وسدا چمن لٹیندا ہے۔ اے دعا پوری کݙہیں ساݙی ہک وار تھیوے، کاش تیکوں وی کہیں نال شالا پیار تھیوے۔ آپ کے استاد سرائیکی کے نامور گلوکار حق نواز بودوی تھے۔ آپ کی گائی ہوئی غزلیں اور گیت لوگوں کے دلوں پر نقوش چھوڑ گئی ہیں۔ آپ کا گیت اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں نے آپ کو شہرت کی بلندیوں تک پہنچایا۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا راہسی۔ اے وقت چہرے بدلدا راہسی، ہزاراں ہوسن اساں نہ ہوسوں۔ میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں۔ حق نواز بودوی، منیر دے حوالے نال اے آکھیساں کہ منیر جیڑھا ہے نا، میݙے کولوں جس ٹائم آیا، اوندا بچپن ہئی اور او کافی امیداں اور اپݨے خواہشاں گھن کنے آیا ہئی کہ میں استاد کنے سکھساں اور وݙی محنت کریندا ہئی۔ اوندیاں کافی ساریاں عادتاں میکوں پسند ہن، مزاح بڑا اچھا کریندے ہن، لیکن اللہ تعالیٰ نے انہیں دی زندگی بڑی مختصر جہیں رکھی ہئی۔ اور اڄ وی اوندے گیت لوگ بڑے محبت نال سݨدن۔ تے میݙی دعا ہے اللہ تعالیٰ انہیں کوں اتھاں خوش رکھے۔ اور اتھاں اساں انہیں دے خاندان دے نال جیڑھا ہے نا، انہیں دے ݙکھ اچ برابر دے شریک ہیں۔ اللہ پاک انہیں کوں اتھائیں جیڑھا ہے نا جنت اچ بلند درجات تے ایہو کرے سائیں۔ اور میں اے سمجھینداں کہ انہیں دے بعد اساݙی زندگی اچ ہک ایسا خلا ہے جیڑھا کوئی نہیں پر کر سڳدا۔ اور او نہایت ہی شفیق انسان ہن۔ انہیں دی پارٹی، انہیں دے دوست، اڄ وی اساں انہیں کوں کافی سارا مس کریندے ہیں۔ اللہ پاک مہربانی فرماوے سائیں۔ آپ انتہائی ملنسار اور خوش اخلاق انسان تھے۔ موسیقی میں شہرت کا عروج ہونے کے باوجود آپ اپنا مکان تک نہ بنوا سکے۔ 24 ستمبر 2017 کو گلے کا آپریشن ہونے کی وجہ سے اپنے خالق حقیقی سے جا ملے۔ ان کے مداح آج ان کی تیسری برسی منا رہے ہیں۔ نہ چھوڑ تھی روانہ، میں یاد آوݨا ہے، میں رووݨے روزانہ، میں یاد آوݨا ہے، میں رووݨے روزانہ، میں یاد آوݨا ہے۔ نہ چھوڑ تھی روانہ، میں یاد آوݨا ہے، میں رووݨے روزانہ، میں یاد آوݨا ہے، ساݙا منیر بھائی اور دوست ہئی، ٻہوں اچھا سنگر ہئی۔ میں سنگر وزیر علی کسرانی عرض پیا کرینداں، اوکوں وچھڑے ہوئے ساکن ٻہوں عرصہ تھی ڳئے، اڄ اوندی برسی ہے، ساکوں ایں چیز دا ٻہوں ݙکھ ہے۔ اڄ ہی اوندے گیت عوام دے دل دے اتے راج کریندے پئن، لوک اوکوں بڑا سݨدن، اوندی بڑی چاہت ہے۔ او ساکن وچھڑ ڳئے، ایں چیز دا ساکوں ٻہوں ݙکھ تے ٻہوں وݙا ارمان راہسی زندگی تے۔ میں سنگر فیاض حسین بھٹی ٹبی قیصرانی کہ ساݙے استاد منیر احمد لغاری ایں دنیا توں ٹر ڳئن کہ انہاں تریجھی برسی ہے کہ سارے اساں انہاں دے نمبر جتنے ہن چلدے پئن، چنڳے چنڳے ہی نال عوام سݨدی پئی ہے پسند دے نال کہ ساکوں ݙکھ ہے اوندی برادری دے نال، اساں انہاں دے ݙکھ اچ شامل ہیں لغاری برادری کہ سارے دعا کرینے استاد منیر کوں اللہ پاک جنت نصیب کرے۔ آمین۔